ها ميلاد جو ڪلام آهي، حافظ جاويد ڀينء جو لکيل آهي ۽ منهنجو پڙهيل هي نعت آهي، ڇو ته اسان سنين جو ٻارهين مهينا ميلاد هوندو آهي. دنيا ۾ جشن جاري، هر ڪنهن ڪئي تياري، اسٽيج سجي ويا آهن، اڄ موري ۾ نعرا لڳي ويا آهن. نعرا ڪهڙا؟ مرحبا خدا جي، يا سيدي، مرحبا يا سيدي، هٿ مٿي ڪرائي، يا سيدي. نعرو مظهر ڪونه ٿو لڳي. شروع کان آخر تائين عاشقو هٿ مٿي ڪري نعرو لڳڻ گهرجي، جيئن گهٽ ۾ گهٽ موريا تائين خبر پوي. ايترو نعرو هجي، آواز توهان جو ايترو اوچو هجي. يا سيدي يا مرشدي، يا سيدي يا مرشدي، سهڻا نبي مٺڙا نبي، سهڻا نبي مٺڙا نبي، نبي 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 مرحبا. پوء ڇا چونداسين؟ ته ميلاد ڪرڻ وارا. جيڪي ميلاد ملهائڻ ويٺا آهيو، نعرو لڳندو خبر پوي ته هتي عاشق رسول ويٺا آهن پر مست ٿي ڪري ويٺا آهن. توهان چوندو زنده باد رهندا. هٿ منهنجو مٿي وڃي توهان چوندو زنده باد رهندا. ميلاد ڪرڻ وارا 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 زنده باد رهندا. اڄ ديوانا ڏسو پڄي ويا ميدان ۾. اڄ ميدان ۾ پهچي ويا ۽ ميدان به ملهائيندا. اڄ ديوانا ڏسو پهچي ويا ميدان ۾. اچي وئي تازگي آ انهن جي ايمان ۾. ننڍڙا وڏا، ننڍڙا وڏا، ننڍڙا وڏا، ننڍڙا وڏا، هٿ ۾ جهنڊا کڻي جهومي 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 پيا. ميلاد ڪرڻ وارا هميشه زنده باد رهندا. ميلاد ڪرڻ وارا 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 زنده باد رهندا. آقا جي نور مان ئي پيدا ڪل جهان ٿيا. ڏينهن ۽ راتيون ٿيون زمين آسمان ٿيا. پوء سدائين پيا ضد ڪندا ته ميلاد لکيل آهي ڪٿي لکيل آهي اسان کي به ڏيکاريو. چوندا آهن نه پوء سائين زندگي اگر مگر ۾ مري ويا. اگر مگر ۾ مري ويا ان کي چونداسين. هو زبان ڪي مڃ تون شڪر ڪر پيو ڪر پيو ڪر پيو تون ذڪر ميلاد ڪرڻ وارا زنده باد رهندا ميلاد ڪرڻ وارا زنده باد رهندا ميلاد ڪرڻ وارا زنده باد رهندا ميلاد ڪرڻ وارا زنده باد رهندا. يا سيدي يا مرشدي يا سيدي يا مرشدي يا مرشدي يا سيدي يا سيدي يا مرشدي يا سيدي يا مرشدي يا سيدي يا مرشدي مرحبا. ڇڏ ڏي اگر مگر مگر اگر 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 اگر مگر مگر آقا جو ذڪر ڪر آقا جو ذڪر ديوانا مچن ٿا ميلاد سجن ٿا باقي منافقن کي وڏا مرچ لڳي ويا. باقي منافقن کي وڏا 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 مرچ لڳي ويا. مان رات ٽيون ڏينهن شهدادپور ۾ هيم محفل تي اتي چون سائين مرچ ڪهڙا؟ مون چيم جيڪي ڪنڊڙي ۾ ملندا نه وڏا مرچ ساوا اهي. چئو سبحان الله. باقي منافقن کي وڏا مرچ لڳي ويا. ڪيان ڇا ڳالهه نبيء جي. وڌو آ چهري ورو وا. هلي پئي هاڪ سخيء جي. ڏاڍو مولا کي پيارو وا. دنيا توڙي حشر ۾ آهي پنهنجو مددگار. مرحبا سردار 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 مرحبا سردار.